ما ہمشیں ارادہ کتہ بالیچہ ءَ مرچی یک دبوج پارٹی ءَ چاریں۔ کئی گوما نندیں، کیا گندیں۔ مرچی تربت ءِ موسم چو اے وڑا ایں۔ شوقیں۔ نوکیں روچے گوں نوکیں ولاگے ءَ۔ او مڑاداریں سنگت و برات و واجہ، ما شر روگا مرچی بالیچہ، مئے افطار پارٹی، واجہ طاہر حسن صاحب و داد بلوچ، استاد جند۔ مرچی ما کنوکی۔ کنوکی۔ مرچی کہ استیں استاد جند اتکا، استاد فرید گوادری۔ مرچی شوقیں، مرچی شوقیں سبزیں گدے گورای کتا۔ او سالونک لگگائیں، سالونک لگگائیں۔ سلام، وشے جوڑے، برابرے، شوق وشے۔ مرچی جمبریں، انی کہ استیں ما کلات کو داشتا۔ اور مارا راہ مگی۔ حفیظ ادا چا۔ درستاں پیش من شیخ نور ءِ منتواراں کہ آئی ءَ مارا وتی افطار پارٹی ءَ یات کتہ۔ لک منتوار۔